خیلی نه Che passate per fame? بچه کو بچه سرف بیا یکی جان الان که گده بری جلو را پیدا کنید محمد بابا آسور بیا آسور 45 نه 35 میخوای الان 40 تومن 40 تومن بنده کی اضافه یه دونه
Sapanca! Hoş geldiniz Sapanca! Taze Hanıma sofra ver hemen kesirimizi de menasli sofra ver hanıma.
Fatiro mahalli هم بفرد آذربایجانی fatiro بگیرم fatiro mahalli هم بفرد آقا آذربایجانی بیا فتی بیا fatiro mahalli هم فتی آذربایجان بیا فتی بابا فتی محمدی هم بیا سلام من اینو برای فردا صبح انجام آره اندازه هانالیاست. خانم دو تا دفتر نقاشی میز